بیائیں گوشداریں دا زہیریگاں، باریں شمے ہیال و لیکہ اے بابت چی انت، شما چی گوشے اے بابت؟ واجہ نورہان بزنجو ءِ گپ ءَ گوشداریت و پدا کماش زہیریگ ءَ بچاریت، پدا واجہ پکیر شاد ءِ گوں محمد ہیبتان ءِ رد و بند داتگیں زہیریگ کہ آہاں استاد فیض محمد ءِ ہمے زہیریگ رد و بند داتا، شما بچارتے اے زہیریگ ءَ و کماش ءَ بچارے۔ آیا ہور بیت گوں یا نہ بی؟ اے گوشداروکاں، ما شمارا اے تامر تہا اے سرپدی ءَ دیں کہ زہیریگ ءِ ہما بابت ءَ کہ واجہ نورخان بزنجو ءَ چون ایشرا غلط گوشتہ۔ آئی ءَ وتی یک انٹرویو توکا گوشتہ، یک گلگداری تہا گوشتہ کہ اشرف ءِ درا ءِ کماش زہیریگیں ہندی ءِ۔ ما شمارا اے گوشگ لوٹاں کہ کماش زہیریگ بلوچی ءِ اشرف ءِ درا ءَ گوں ہور نہ بی۔ اشرف ءِ درا ءَ دو وڑا جتا۔ اے زہیریگ ایجاد کردیں اشرف درا ءِ، اشرف درا ءَ جوڑ کتا۔ دو وڑا جنت اشرف درا، مئے پہلوان، مئے زہیریگ زانتاں دو وڑا جتا۔ یکے وا برزا، سک برزا، مطلب اش انت کہ اودا گٹ ءِ آخری جاگہ ایں، 9 پیچا، 10 ءَ، 12 ءَ، جہل ءَ ہچ رنگ ءَ جنگ نہ بی۔ نوں اے گپ جنگ کہ کماش زہیریگ اشرف درا زہیریگ، اے گپ جند وت رد ایں۔ پرچہ کہ زہیریگاں تو چارے، دوئیں زہیریگ مئے کرا ہستاں، موجوداں۔ اے نہ انت کہ گاراں، دوئیں زہیریگ اشرف درا ءِ مئے کرا ہستاں۔ اشرف درا ءَ کہ برزا، اشرف درا ءِ ہمے زہیریگ کہ جتا، اودا سلاتی پر نیست، اودا وت دو بندیں۔ دو بندا آ کاملاً ہمدا سلاتی ہوں ہوری بیت گوں، وت ہم پورے بی، پرچا سک برزیں۔ اودا برز سلات یک ضعیفیں زہیریگے کہ اے سلات و اشرف درا زہیریگ دوئیں اشرف ئیگاں۔ اشرف ءَ اے دوئیں زہیریگ جوڑ کتگاں، ایجاد کردیں اشرف ءِ۔ و اشرف درا اے جہلا کہ جتا وہدے گوربام ءَ وتی زہیریگ آئی ءَ را سلاتے پر کتگ گوں، جتگی گوں کہ زہیریگ تامدار بیتا۔ جہلا کہ تو وہدے اشرف درا جنے گوربام ءَ سک تامدار بی، پر لذت بی، وش بی۔ بلے برزا کہ جنی سلات وت برزیں زہیریگے۔ برزا کہ اشرف درا تو جنے، اودا سلات ہچ رنگا نئیت گوں۔ سلات ہور نہ بیت گوں۔ اگاں ہور بہ بی، گڑا آئی سلات ہمے زہیریگا چہ انگا بزتر بی۔ گڑا پدا آئی ادا کنگ سکانی سک گران ایں۔ ہما مردم کہ گیشیں توانے گشندگی توکا داری، ہما ہی جت کن۔ بلے عام مردم، عام گشندہی جت کت نہ کن۔ یک مردمے کہ استیں اینکس غلطی بکن کہ آ بگوشیت کہ اشرف درا زہیریگ کماجیں۔ او کماج زہیریگ ما چارتا ساز سرا، سروز سرا، توار سرا یک جاگہ کتا، یک جاگہ نبی۔ ہاں، بیتیں کہ استیں گوں کمکے کئیتیں چو بلوچی دگہ سلات کہ ہما زہیریگانی سربنداں، پہ زہیریگانی وش کنگ واسطہ بلوچی یک سلاتے جناں۔ ہما زہیریگا گوں یک برے چو گوشگ جنگ وہدا یکی کاں، بلے پدا وتی راہا ہمے کماج زہیریگ تاب کاں، وتی نیمگا رو۔ دومی آئی ءَ اے گپ جتا کہ کلیان زہیریگ ہندی، کلیان یمن، یمن راگ کلیان بلوچی ءِ زرکنکی زہیریگ انت۔ ما اے گوشگ لوٹاں کہ سیم سرا ما زرکنکی زہیریگا شما بچارت او یمن راگا بچارت۔ سیم سرا یمن راگ کہ استیں وہدے ایر کئے آ جہلا تری۔ او ای زہیریگ کہ زرکنکی ای ٹیپا او زیلا تری۔ ٹیپ برزیں، زیل جہلیں۔ ٹیپ بہرگیں، زیل چو کمکے زنڈتریں۔ نوں کسے اے گپا بجاں تو ایشانی بابتا مزانت، وت و ہمائی جندے گشندہی سرا شکیں۔ اے گپ الم ءَ بزانت کہ یک گشندہے کہ چہ وتی شعر جنگا، چہ وتی یا کہ ہستے ہما توار جنگا پیش آ زہیریگ جاں، زہیریگ جنت نوں آ طرزا جنت۔ اگاں زہیریگ مہ جنت، مشکل نہ انت، طرز جنگ بی، بلے آہی وتی گشندہی سرا اثرات کن، پرچا آ طرز وش نہ بی آئی ءَ۔ آ ہما زہیریگا جنت، ہما طرزا جت کت کن۔ چو بلوچی گشندہانی ہنوگینانی گیشترینانی داتگیں طرز کئیگاں؟ کہ استیں ہمے دگہ مردمانیگاں، وتی طرزش نیاں، چہ تو چینکیں طرزاں۔ او بلوچانی اے گشندہی کہ اے دورگیں اشاں اے گشندہی کہ استیں ہندیا چہ زرتا، 951 ءَ، ستار ءَ، شفیع ءَ، او کہ استیں پد آئی ءَ چہ پد عمر ءَ، ستار ءَ، شفیع ءَ، جاڑک ءَ، و آ چہ پد آئی شاگرداں نور خان ءَ، عارف ءَ و اشاں۔ بلے اے گشندہی ناکامیابیں، آسرا روگا نہ ایں، ہمدا مروچی اوشتاتا۔ یک چیزے کہ کامیاتیں چیزے آ آسرا روت، نہ اوشتی درمیانا، ہنچو کہ بازیں کوہنیں چیزاں تنیگی برابر اَنت وتی جاہا۔ البتہ آہاں چہ ماڈرن چیز در اتکا، ماڈرن چیز مردم ہم یک قومے، یک نسلے ہما چیزا زیری کہ آ چیز، او انسان ہما چیزا زیری کہ آ چیز مردماں پائدہ، مردماں دیما ببا۔ کہ استیں یک کوہنیں چیزے اگاں مردم دور داں، نوکیں زیری، ہما نوکیں شر ببی، نوں مردماں یر زوری۔ اگر یک ہما کوہنیں چیز کہ وت تاوان ایں پما، و ما کہ استیں پدا ہم آئی ءَ بزوریں، گڑا اے کہ استیں مئے گاری ایں۔ ما بزاں ناپوہ ایں، ناسرپد ایں اے چیزانی توکا۔ البتہ ما زاناں بازینی روح پر اے گپاں ٹپی بی، بلے شما تحقیقات بکنے، شما بچارت، وت سرا انچو منی گپانی سرا یقین مدارے، باید ہمش کہ شما وت بچارے۔ جی ہو، یک ٹرمے یاد کنگ باں، پرچہ مئے کرا گوشن کماچ، سوری، ہندی گوشن کماچ، ما گوشن اشرف درہ۔ نوں جہلا گرگ بی، برزا گرگ بی۔ اچھا، ایشانی کہ مختلف نام ہے، مطلب، یہ راگانی بلوچی توکا یک الگ نام ہے است، انچو کہ ہندی توکا کماچ ہے، ایمن ہے، پہاڑی ہے، ہاں۔ یہ ہندی توکا کچھ ہندی نام ہے۔ جی، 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 او چیزے راگ من یاد، چیزے یاد نہ ہے۔ چنا پس کہ ایمن کلیان ہے۔ میں کہتا دل کنکی۔ جی۔ We look into Chalan of Rag Khamaj. In Khamaj, these phrases are used. Sa ga ma pa pa dha ni dha pa. جنگ جنان جونی و اغازیگاں مرتگاں، نام اللہ پر فقیراں بخشاتگاں، نام اللہ پر فقیراں بخشاتگاں۔ دیر نبیتا کہ چاکری جتپانا قضائی گوانکیں جتا۔ بل تو رندا وتی دیوان و مراگا و منگیا۔ تو دفی کاڈان کنک و اندرانیا۔ زردگیں کاڈانی کنک لاڑی لاڑی لو لاڑی لاڑی لاڑی۔ کلر لار ہو دردپیں کادانی، دردپیں کادانی کنک انزانی ءَ کہ بگ وقاباں و مک بیر بیلینتگاں، پل گوریں گوہرامی چمکاں رنگینتگاں۔ جانا بلے چاکرے شیک گندے پہ وتی، گندے چما پہ وتی، پہ وتی چما دیتگاں۔ چاکر شیک پہ وتی چماں دیستگاں۔ من نہ ننداں کہ، من نہ ننداں کہ ہونی منی احوالاں بر۔